ياسر محمود وعلیکم السلام کیا ہیں بالکل ٹھیک جناب آپ سنائیں آپ کیسے ہیں جی آپ آج ایک کبڈی لائیو دیکھیں گے انشاءاللہ جی جی
رورا مردانی سر رورا مردانی مسومشا روڈ ہاں جی کالا پہاڑ سپاس کلندری اور جناب حسنین قریشی فروغ کمالیا جتھوں دی کنے خطر بڑی مشہور ہے کمالیا دی خطر بڑی مشہور ہے تے آ وی کھڑا ہی وی کنے بڑا مشہور ہے ادھر جی ہاں جی کالے پہاڑ والا جڑے پاکستان آرمی والا ہے زندہ باد ہاں جی فیصل بھائی کٹی ملٹی فون کرانے کٹو جس سے تارے کہندی فوجی دے کر جانا تاں دور سمے دا تمہارے فوجی دے کر جانا ہمارے دور سمے دا تمہارے ادھر سیدا جناب ایسے جی سیدا شیشنا یوٹیوب فیس بک ہے اور ٹک ٹاک دے تے دیکھا جا رہا ہے ماں پھر بٹن دے خاصان اج تھوڑے دا کے لیے فون نہ پھر پوری بھیج دی سیاد دے لیے ہے بیا لو لگا دیا جن بند کر دے کوئی